أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقذ ظهرك ورفعنا لك ذكرك. صدق الله العلي العظيم. فقد قال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. وصدق رسوله النبي الصادق الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم على روح محمد في الأرواح. اللهم صل على جسد محمد في الأجساد. اللهم صل على روزة محمد في الرياض. اللهم صل على بلد محمد في البلاد. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. جهڙي عشق، پيار، محبت سان ويٺا هو، اهڙي طريقي سان وڏي آواز سان مديني واري سائين تي درود پڙهو. اللهم صل على محمد النبي الامي وعلى آله واصحابه سلم تسليما كثيرا كثيرا. 22 ربيع الاول جي بابرڪت رات، 1442 هجري، 8 نومبر 2020، جامع عمر فاروق مسجد ڪچراواهه تي ٻي سالانه عظيم الشان فقيد المثال ڪانفرنس انعقاد پذير آهي. اسٽيج تي موجود. عظيم الشان شخصيتون، بهترين منهنجا دوست، برادر عزيز محترم سائين عاجز عبدالله صاحب، برادر مڪرم حضرت قاري سائين عبدالوقار ميکو صاحب، نعت خوان محمود احمد چوهاڻ صاحب ۽ ديگر حضرات. ۽ اوهان پنڊال ۾ موجود غيرت وارا، همت وارا، مجاهد ساٿيو، دوستو، ڀائرو، بزرگو. انتهائي مبارڪباد ٿو ڏيان پنهنجي ڀاء محترم حضرت مولانا سائين عبدالجبار چنا صاحب کي جنهن همت ڪندي وري سالانه جلسو منعقد ڪيو آهي. جلسو سيرت النبي صلي الله عليه وسلم جو. حضور صلي الله عليه وسلم جي سيرت سمجهڻ جي ضرورت آ ۽ زندگي ۾ سيرت کي اپنائڻ عمل ڪرڻ جي ضرورت آ. جيڪو گار ڏي ان سان پيار ڪرڻ عربيء مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم جي سيرت آ. دشمن کي به معاف ڪري ڇڏڻ منهنجي مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم جي سيرت آ. پنهنجي اخلاق سان پراون کي پنهنجو ڪرڻ مديني واري سائين جي سيرت آ. قرآن منهنجي سامهون پيو آ. حضور جو دين تلوار سان وڌيو ڪونهي، حضور جو دين اخلاق سان وڌيو آ. دل چئي ٿي حضور جي بارگاھ رسالت ۾ عقيدت جا گل هنن لفظن سان پيش ڪيان. ڪنهن شاعر چيو ته سهڻي جي اچڻ کان پوء مڪي وارن جي ته ٺهيو پر پوري دنيا جي زندگي گل و گلزار بڻجي وئي. سڀ چئو سبحان الله. جيڪو دل سان سبحان الله چئي الله ان کي مدينو گهمائي. ٿورو ڏاڍيان آواز ڪونه ٿو اچي. چڱو ڀلا جيڪو ٻئي هٿ کڻي رڙيون ڪري سبحان الله چئي ان کي اڄوڪي رات الله خواب ۾ حضور جو ديدار ڪرائي. منهنجا محترم دوستو بزرگو ۽ ڀائرو ڇا ٿو چئي عاشق. زندگي ڪو تا ابد ممنون احسان ڪر ديا زندگي ڪو تا ابد ممنون احسان ڪر ديا. تو ني خير البشر انسان ڪو انسان ڪر ديا تو ني خير البشر انسان ڪو انسان ڪر ديا زندگي ڪو تا ابد ممنون احسان ڪر ديا جو بڇاتي ٿي تيري راهون ۾ ڪانٽي روز و شب جو بڇاتي ٿي تيري راهون ۾ ڪانٽي روز و شب تو ني ان کي زندگي ڪو گل بدامان ڪر ديا تو ني ان ڪي زندگي ڪو گل بدامان ڪر ديا زندگي ڪو تا ابد ممنون احسان ڪر ديا. اڄ سائين عبدالجبار صاحب مون کي اهڙن عاشقن جي سامهون ويهاريو آهي. جيڪي مديني واري سائينء جا عاشق آهن. ابا توهان سڀئي مديني واري سائينء سان پيار ڪندا آهيو ڪي نه ڪونه ڪندا آهيو؟ سبحان الله. ۽ توهان اهڙا عاشق آهيو جو مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم سان پيار ته ڪندا آهيو پر پنهنجي محبوب کي ڏٺو ڪونهي توهان. سهڻي کي ڏٺو ڪونهي پر ڏسڻ کان اڳ ئي پيار ٿي ويو. دير ڪري آيو آهي بخاري صاحب. مديني واري سائين کي ڏٺو ڪونهي پر اڳي ئي پيار ٿي ويو. جي تان اسان سهڻي سائين کي ڏسون ها ته ڪيڏو نه پيار اڃا وڌي وڃي. عالمن سڳورن کان توهان ٻڌو آهي نه سائين. بلال سائين کي گرم واريء تي سمهاريائون ته به حضور جو عشق نه پيو ڇڏي. ڇو ته وضوع واري چهري جو ديدار ڪيو هين. نواب شاهه وارؤ مون کي الله جو قسم ڏاڍا جلسا روز ٿين ٿا ڏاڍا علماء ڪرام بيان ڪن ٿا ضرورت آ عمل جي ۽ ڪافي ماڻهو جلسن مان سڌري به وڃن ٿا خدا جو قسم ڪافي بي نمازي نمازي ٿي ٿا وڃن ڪافي غلط عقيدن وارا ماڻهو عقيدا سکي ٿا وڃن. ڪافين ماڻهن کي درباري مولوين ڀلايو آ ته سائين اهي جميعت وارا حضور کي نعوذ بالله پنهنجو ڀاء ڪوٺيندا آهن پاڻ جهڙو ڪوٺيندا آهن نه نه قرآن چئي ٿو قل انما انا بشر مثلڪم منهنجا محبوب چئو انهن کي ته مان محمد توهان وانگر بشر آهيان. مثلڪم جي معنيٰ ائين ناهي ته اسان جهڙو آ شان ۾، نه نه. اسان کي ابو اما، حضور کي ابو اما، اسان کي رشتيدار، حضور کي رشتيدار، اسان کي چاچا، حضور کي چاچا. اسان کي بک لڳندي آ، سهڻي کي بک لڳندي آ. اسان کي اولاد، حضور کي اولاد. باقي شان هڪ جهڙو ناهي، ياد رکجانء. منهنجي مٺڙي محمد جهڙو چئو نه ڄايو آ نه ڪڏهن ڄمي سگهندو. جيڪو چئي ٿو سهڻو مون وانگر آ مون جهڙو آ شان ۾ اهو ڪافر آ. مديني جي مير آمنه جي لال الله جي دلبر نبي فرمايو دنيا وارو مان ربي مٺڙي محمد سان پيار ڪيو. منهنجا محبوب صلي الله عليه وسلم سهڻو توسان ڪيترو پيار ڪيائون اسان ته توسان ڏاڍو پيار ڪندا آهيون. قال النبي صلي الله عليه وسلم لا يؤمن احدكم حتى اكون احب اليه من والده وولده والناس اجمعين تان مان تيستائين ڪوئي به ماڻهو مومن مسلمان ٿي نه سگهندو جيستائين ڪي مان عربي مٺڙي محمد ڪريم سان پيار ئي نه ڪري. سهڻا اسان ته توسان ڏاڍو پيار ڪندا آهيون ڪيئن پيار ڪيائون ڪيترو پيار ڪيائون. مديني واري سائين فرمايو، توهان جي ابي کان وڌيڪ مان مٺڙو محمد ڪريم پيارو هجانء، توهان جي ٻچن کان وڌيڪ مان عربي محمد پيارو هجانء، توهان جي دوستن کان وڌيڪ مان عربي گهوٽ پيارو هجانء، مٽن مائٽن کان وڌيڪ مان عربي مٺڙو محمد پيارو هجانء. والناس اجمعين پوري ڪائنات جي انسانن کان وڌيڪ مان مٺڙو محمد ڪريم صلي الله عليه وسلم ڀيورو هجانس. ٻڌو نواب شاهه وارو جيڪڏهن مديني واري سائينء سان توهان پيار نه ڪندؤ ته ڇا ٿي پوندو؟ منهنجي مٺڙي محمد ڪريم سان سج به پيار ڪندو هو. سهڻي سان ته چنڊ به پيار ڪندو هو، دلبر سان ته ستارا به پيار ڪندا ها، او سهڻي سان ته وڻ به پيار ڪندا ها. او جڏهن ابو طالب منهنجي سائينء کي وٺي ويو شام جي سفر تي، جرجيس راهب چوي ٿو، ابو طالب! سڀاڻي منجهند واري ٽيم تي منهنجي دعوت کائجو. خواجه ابو طالب جيڪو حضور جو چاچو هو، سيدنا علي مرتضيٰ رضي الله تعالٰي عنه جو بابو هيو. ٻئي ڏينهن منجهند جو سڄي قافلي کي چيائين، هلو هلو، هن راهب جي دعوت آ، بحيره راهب جي دعوت آ، جرجيس جي دعوت آ، هلو ته هلي ڪري ماني کائي اچون منجهند جي ٽيم. ڪنهن به ناشتو نه ڪيو، سڀئي تيار ٿي ويا. ان قافلي ۾ هڪڙو سهڻي چهري وارو به آيل هيو. ايڏو سهڻو چهرو جو چنڊ ان جو مقابلو ڪري ئي ڪونه. سج جنهن جي حسن جو مقابلو نه ڪري اهو منهنجو مٺڙو محمد. چئو ته والضحيٰ جي چهري وارو منهنجو عربي مٺڙو گهوٽ. والقمر جي پيشانيء وارو منهنجو مٺڙو محمد مير. ليل جي زلفن وارو منهنجو مٺڙو محمد مير، الم نشرح جي سيني وارو منهنجو دلبر محمد مير، وانڪس زهرڪ جي پٺيء وارو مديني وارو سائين، قدم صدقين جي ڀيرن وارو منهنجو دلبر مٺڙو محمد مير، وما رميت جي هٿڙن وارو منهنجو دلبر مٺڙو محمد مير، لا ترفعوا اصواتڪم جي آواز وارو منهنجو مٺڙو محمد گهوٽ دنيا وارا هلي آ تعريف ڪيائون منهنجي مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم جي جنهن جي حسن کي الله پاڻ ٺاهي ڪري قرآن مجيد جي اندر الله تعريف به پاڻ ڪئي فرمايا والليل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمت ربك فحدث. سڀ ٻئي هٿ کڻي ڏاڍيان چئو سبحان الله. سائين قاري عبدالوقار صاحب او سائين عاجز عبدالله صاحب ڪيڏيون ته قرآن جون اهي آيتون آهن جنهن ۾ الله مديني واري سائين جي حسن جي تعريف ڪئي آهي. رب سائين چئي ٿو مون کي روشن روشن سهڻي جي چهري جو قسم، مون کي ڪارين ڪارين مٺڙي محمد جي زلفن جو قسم. او دنيا وارا! خواجه عبدالمطلب. سائينء کي وٺي آيو قافلي ۾. راهب چيو ته بابا سڀاڻي سڄي قافلي وارا منهنجي دعوت کائو وڻ جي هيٺان. وڏو گهاٽو وڻ هجي. دسترخوان لڳي ويا سڀ قافلي وارا آيا. خادمن کاڌو رکيو. راهب اعلان ڪيو، جيستائين مان موڪل نه ڏيان ڪوئي گهرو به نه کڻي. راهب پنهنجي عبادت خاني مان هيٺ لهي آيو. سڄي قافلي جا چهرا ڏسندو ٿو وڃي، هلندو ٿو وڃي، ڏسندو ٿو وڃي، هلندو ٿو وڃي. وڏو قافلو هو، الائي دسترخوان. آخري ماڻهوء تائين هلندو رهيو، ڏسندو رهيو، آخر رڙ ڪري چيائين، او سهڻي چهري وارو ننڍڙو ڪاٿي آ؟ ماڻهن چيو، ڪنهن جي ڳالهه ٿو ڪرين؟ ڪنهن آواز ڏنو ته هي راهب ننڍڙي محمد بن عبدالله جون ڳالهيون ٿو ڪري. دنيا وارا! خواجه عبدالمطلب چوڻ لڳو، جرجيس راهب، مان ان جو ابو آهيان، مان آيو آهيان، ان ٻار کي تون ڇو ڪندين؟ اسان معزز ماڻهو آهيون، ڪعبي کي سنڀالڻ وارا آهيون، اسان ماني کائينداسين، هن ننڍڙي کي ته مان اٺ چارڻ لاء موڪليو. منهنجو دلبر سائين هيو، ان کي چاچي ابو طالب چيو، پٽ محمد! جي منهنجا چاچا سائين! پٽ تون پنهنجي يار ابوبڪر کي وٺي وڃ، ٻئي گڏجي وڃي ڪري وڃي سڄي قافلي جا اٺ چاري اچو، اسان وڏا دعوت کائي اينداسين، توهان ننڍن جي لاء کنيو اينداسين. پٽ دعوتن ۾ ٻارن جو ڪم هوندو ئي ناهي، اسان وڏن جو ڪم آ. جرجيس راهب انتظار ۾ آ ته اهو سهڻو ڇو نه آيو. خواجه ابو طالب چئي ٿو ته هو ٻار آ، اٺ چارڻ ويو آ. دعوت وڏن جي ٿيندي آ، اسان دعوت کائڻ آيا آهيون. جرجيس راهب چئي ٿو، ابو طالب! ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين، هيء دعوت ته مان ان سهڻي محمد جي صدقي ڪئي آهي. اهو سهڻو نه ايندو ته دعوت ۾ گرهو کائڻ نه ڏيندومانء. سڀ چئو سبحان الله. ابا ٿورو توجه ڪجانء اڳيون جملو تنهنجا ڇرڪ ڪڍندو. خواجه ابو طالب هڪڙو ماڻهو موڪليو جلدي ڪيو منهنجي سهڻي محمد کي وٺي اچو. سڀ چئو سبحان الله. سائين کي بابا وٺي اچو ان جي ڪري اسان کي ماني نٿي ملي جلدي ڪيو. آيو ماڻهو ڊوڙندو ڊوڙندو آيو منهنجو محبوب صلي الله عليه وسلم سهڻو سائين پنهنجي يار ابوبڪر صديق سان اٺ پيو چاري اٺن کي گاهه پيو کارائي وڻن جون ٽومون پٽي ڪري انهن کي ڍؤ پيو ڪرائي واهه ابوبڪر صديق تنهنجي ڀاڳن تان گهور وڃان اڄ دنيا صديق اڪبر کي گاريون پئي ڏي. شرم ڪر گارين ڏيڻ وارا صديق اهو اٿئي جيڪو مٺڙي محمد جو بچپن جو ساٿي هو. ها ها ڪهڙو ابوبڪر صديق چئي ٿو يا تو صديق ڪي اوصاف ڪا اقرار ڪرو ورنه لازم هي ڪي قرآن ڪا انڪار ڪرو. الا تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا لا تحزن ان الله معنا. چئي ٿو ثاني اثنين هي الله ڪا شيدائي هي مر ڪي ڀي پهلوء محمد ۾ جڳهه پائي هي پرواني ڪو چراغ بلبل ڪو ڦول بس پر صديق ڪي ليي هي الله ڪا رسول بس. پاڇو اصل کان جدا ناهي جو ابوبڪر صديق مصطفيٰ کان جدا ناهي. منهنجا محترم دوستو، بزرگو ۽ ڀائرو! بچپن کان وٺي حضور سان جيڪو گڏ رهيو هجي اهو صديق آ نه سڀ چئو سبحان الله. نوابشاهه وارؤ! ابا واعظ ٻڌندا آهيون ڪيڏي دل چوندي آ سائين هاڻي سڌري وڃون يار گناهه ڇڏيون واهه جو مولوي ڳالهيون پيا ڪن پر اچو ته اڄ مان توهان کي نسخو ٿو ٻڌايان سڌرڻ جو. تقريرن سان واعظن سان جذبو پيدا ٿيندو سڌرڻ جي لاء. قرآن کان رهنمائي ورتي سي، قرآن چئي ٿو ڪونو مع الصالحين، نيڪن سان دوستي رکو، چڱن سان دوستي رکجانء. نواب شاهه وارا! ڪوڙ ڪوئي امان جي پيٽ مان سکي نه ايندو ٿئي، زنا ڪوئي امان جي پيٽ مان سکي نه ايندو ٿئي، تاس ڪوئي امان جي پيٽ مان سکي نه ايندو ٿئي. هي برن دوستن سان رهي ڪري جوئو سکي ويو، برن دوستن سان رهي ڪري گلا سکي ويو، برن دوستن سان رهي ڪري ڌاڙا هڻڻ سکي ويو، برن دوستن سان رهي ڪري قتل ڪرڻ سکي ويو. نمازون پڙهندي پڙهي ٿو ته به تاس نه ڇڏي سگهيو آ، بري دوستيء جو نتيجو. او حج ڪري آيو ته به گناهن کان پري نه ٿيو، پراوا مال ڦٻائڻ لڳو. هي برن دوستن جو نتيجو. جيڪو چاهي ٿو ته مان نيڪ بڻجي وڃان، اهو نيڪن سان ياري رکي. عاجز عبدالله سان دوستي رک ته توکي نماز جو شوق پيدا ٿئي. قاري وقار احمد سان پيار رک ته توکي قرآن جو شوق پيدا ٿئي. سائين عبدالجبار چني سان پويان اچي نماز پڙھ ته نفلن جو شوق پيدا ٿئي. تبليغ جماعت وارن سان ياري رک ته توکي دين جو جذبو پيدا ٿئي. توکي مسواڪ جون فضيلتون نيڪ ٻڌائيندا. او توکي نيڪيء جون ڳالهيون نيڪ ٻڌائيندا. جهڙن سان اٿندي ويهندين اوڙيون عادتون اندر ايندئي. خدا جو قسم آ ڪوئي ماڻهو بچپن مان ڪوڙ سکي ڪري دنيا ۾ پيدا ڪونه ٿيندو. ڪوڙ ماڻهو دوستن کان سکندو اٿئي. برائي ۽ زنا ماڻهو دوستن کان سکندو اٿئي. تاس ۽ جوا آڪڙا پرچي ماڻهو دوستن کان سکندو اٿئي. اڄ واعدو ڪر نواب شاهه وارا ته انشاء الله برن جي دوستي ڇڏي ڪري نيڪن سان ياري رکي ڪري جمعيت جا انشاء الله نعرا هڻنداسي. ڏاڍيان ڏاڍيان چئو ويري اٿي به نعرو هڻ مجاهد. نعري تڪبير نعري تڪبير مصطفي صحابه جمعيت علماء اسلام زنده قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان زنده نعري تڪبير جمعيت علماء اسلام جمعيت علماء اسلام قائد جمعيت مولانا فضل الرحمان علامه طارق محمود علامه طارق محمود نعري تڪبير. توهان جي ملڪ ۾ الله سائين اهڙي جماعت پيدا ڪئي آهي جمعيت علماء اسلام. سڀ چئو سبحان الله. آمريڪا ۽ ان جي ناجائز اولاد گجرا واهه جي هن عظيم الشان جلسي جو پيغام پڄايو فرانس وارن کي. هي جيڪا توهين رسالت ٿئي ٿي خبر اٿو آهي ڇا ڊرامو؟ هي روز روز ٿوري ٿوري توهين رسالت ڪن ٿا، اهي اسان جي ايمان کي ماپين ٿا. اڄ ٿوري توهين ڪنداسين ته وري ٿورا مشتعل ٿيندا، وري انهن کي غربت ۾ ڦاسائي، ظالم حڪمران ڏئي ڪري غريب ڪري مسئلن ۾ ڦاسائي، وري ٻئي سال وري ٿوري وڌيڪ توهين رسالت ڪنداسين ته ٿورا وري احتجاج گهٽ ٿيندا، وري اڃا انهن کي ظلم ۾ پيئي وري ٽئين سال اڃا وڌيڪ، آهستي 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 انهن جي غيرت ماپيون، انهن جو منصوبو ۽ پلان هي آ، پر ياد رک انهن کي پيغام پڄايو، سوشل ميڊيا وارؤ هي پيغام سڀني کي پڄايو، ها ها اسان لا اله الا الله محمد رسول الله پڙهڻ وارن جي هڏن تان گوشت جدا ٿي سگهي ٿو، دل مان مصطفيٰ جي محبت جدا نٿي ٿي سگهي. هن موقعي تي مان شهيد وارو شعر پڙهڻ ٿو چاهيان. چئو سبحان الله. آهي ڪو سبحان الله پڙهڻ وارو؟ شهيد علامه خالد محمود سومرو هي شعر پڙهندو هو. اهو پڙهان ته ان جو روح به ٺري. چوندو هو نبي the عزت و حرمت پي مرنا عين ايمان هي. اسان ان سوليء کي چمي ڏيندا آهيون. چئو سبحان الله. جيڪا نبيء جي عشق ۾ سولي لڳي اسان ان کي چمي ڏيندا آهيون. جيڪا نبيء جي عشق ۾ اسان کي گولي لڳي ان کي چمي ڏيندا آهيون. چئي ٿو نبي ڪي عزت و حرمت پي مرنا عين ايمان هي. سر مقتل پي ان ڪا ذڪر ڪرنا عين ايمان هي. ڊراتا هي مجھي ڌار و رسم سي ڪيا اري نادان نبي ڪي عشق ۾. سولي پي چڙهنا عين ايمان هي. غازي علم الدين شهيد سمجهو رحمت الله عليه هڪڙي حضور جي گستاخ کي قتل ڪيائين. وڪيل موجود آ، جج موجود آ، جج پنهنجي چيمبر ۾ ويهاري وڪيل پنهنجا پراوا سڀئي گڏ آهن. غازي علمدين کي جج ائين ٻانهون ٿو ٻڌي اندر چيمبر ۾، او غازي علمدين! حضور جي گستاخ کي قتل ڪيو اٿئي، منهنجون به اکيون ٺري پيون آهن، پر ڇا ڪيائون، سرڪاري قانون آ، دنيا کي منهن ڏيکارڻو آ. او غازي علمدين هاڻي هڪڙي مهرباني ڪر. چيائين ڪهڙي مهرباني ڪيان؟ چيائين هاڻي جڏهن اسان هلئون ڪورٽ جي اندر چيمبر مان نڪري. او ڪورٽ ۾ جڏهن ٻاهر پڄيائون، مان ڪرسيء عدالت جي ڪرسيء تي ويهان، تون جڏهن ڪٽهڙي ۾. وڪيل منهنجو توکان سوال ڪندو، غازي علم دين، لڳي ٿو جنهن وقت تون هن حضور جي دشمن کي ماريو هو، توکي ٿوري جذبات اچي وئي هئي، تنهنجو ذهن ڪم ئي نه پيو ڪري، ٿورا تنهنجي دماغ تي آثار اچي ويا ها، غشي طاري ٿي وئي هئي، توکي بيهوشي اچي وئي هئي، تون غلطيء ۾ اهو ماڻهو ماريو هو. وڪيل اهي لفظ چوندو، تون رڳو ڪنڌ هيئن ڪجانء، ڳالهائجانء به ڪجهه به نه، رڳو ڪنڌ هيئن ڪجانء، مان قلم هلائيندم، توکي ڦاسيء جي سزا کان معافي. او غازي علم دين مهرباني ڪر، هيڏا مظاهرا تنهنجي حق ۾ ٿين ٿا ته هن کي راهه ئي ڏيو. ائين ڪيئن راهه ئي ڏيون، تون ٿوري مهرباني ڪر، ٿوري گردن هلاء. اسان چئون توکي هوش نه هيو جڏهن اهو ظالم ماريو هيئي، حضور جو گستاخ ماريو هيئي، توکي هوش ڪونه هو. غازي علم دين خاموش ٿي ويو. سڀ اندر ڪورٽ ڏانهن آيا. جج پنهنجي ڪرسيء تي ويهي رهيو. ڪٽهڙي ۾ غازي علم دين کي آندو ويو. وڪيل آيا آهن. وڪيل پڇي ٿو، غازي علم دين! مهرباني ڪري هڪڙي ڳالهه ٻڌاء. اسان کي ائين ٿو لڳي جڏهن تو هن قاديانيء کي ماريو هو، جڏهن تو هن حضور جي دشمن کي ماريو هو. غازي، اسان کي لڳي ٿو توکي هوش نه هو. تڪبير جو نعرو هڻي ڪري غازي علم دين چئي ٿو، ڪهڙيون ڳالهيون ٿا ڪيو، سڄي زندگي بيهوشيء ۾ گذري وئي، مون کي هوش ان ئي گهڙيء آيو. حضور جو دشمن ڄاڻي واڻي ماريو هو، چئي پيو، نبي ڪي عزت و حرمت پي مرنا عين ايمان هي. سر مقتل ڀي ان ڪا ذڪر ڪرنا عين ايمان هي. ڊراتا هي مجھي دارو رسم سي ڪيا ري نادان نبي ڪي عشق ۾ سولي پي چڙهنا عين ايمان هي. خواجه ابو طالب چئي ٿو، وڃو وڃو وٺي اچو منهنجي دلبر ڀائٽي مٺڙي محمد کي وٺي اچو. او نواب شاهه وارا! بحيره راهب انتظار ۾ بيٺو هو. دسترخوان لڳا پيا آهن، سڄي خلق ويٺي آ. منهنجو محبوب صلي الله عليه وسلم سهڻو دلبر دير سان آيو. يار ابوبڪر گڏ هيو، منهنجو دلبر جڏهن آيو. صديق اڪبر گڏ هيو، هٿ هٿ ۾ هيو، هلندا هلندا ائين ويجهو آيو. او جيڪو دعوت وارو انتظام هيو، جاتي. چادرون وڇايل هيون. اتي ڇانو هئي وڻ جي، ڪائي جاء خالي هئي ڪون. هڪڙي ڪنڊ خالي هئي پر اتي وڻ جي ڇانو ڪونه پئي پڄي. اس هئي، گرميء جي موسم هئي. منهنجو دلبر ان اس واري ڪنڊ تي ويهي رهيو هو. خواجه ابو طالب چئي ٿو، راهب! هاڻي ته ننڍڙو محمد به اچي ويو، هاڻي ته ماني کاراء. ڏاڍو انتظار ڪرايو اٿئي، اسان کي ته بک لڳي آ. پر اهو راهب ويٺو ٿو نهاري، ويٺو ٿو نهاري، هيئن هٿ ڪري ويٺو پيو نهاري. ڇا ٿو نهارين او راهب، ڪهڙي شيء جو توکي انتظار آ؟ خبر تڏهن پئي نواب شاهه وارا، سموري مخلوق شام ۾ هئي، عربي ننڍڙو محمد اس ۾ هيو. خبر تڏهن پئي ڪڙڪو ٿيو، وڻ پنهنجو پهلو مٽايو آ، جاڏي اس هئي اوڏي شام ٿي، سهڻي ڏي اڳ ۾ اس هئي، وڻ پنهنجو پهلو مٽايو آ، سهڻو شام ۾ ٿي ويو، ماڻهو اس ۾ اچي ويا. هي وڻ جيڪو آ هيئن سڌو آ نه، اهو هيئن نه ٿيندو، هيئن ڪندؤس ته ڀڄي پوندو. پر سهڻي جي لاء وڻ پاسو مٽايو، سڀ چئو سبحان الله. پاسو مٽائين، هيڏي شام هيس ماڻهو ويٺا، سهڻو هيڏانهن ويٺو اس تي، ائين پاسو مٽائي ماڻهن ڏي اس ڪئين، مٺڙي محمد ڏي شام ڪئين، سڀ چئو سبحان الله. ته هتي راهب چيو هاڻي ماني کائو، خواجه ابو طالب چيس پر يڪو کائين.